بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. في فيديو جديد من منظمات بروغرامر. هنا لوسون اكسيون ميموريزي. اكسيون ميموريزي يعني انت تعطي هذاك تعطي سميت لا ماشين ذاكرة ميموار ميموريزي ميموار اكسيون اونسيان ريبريزونطاسيون يعني لونسيان ريبريزونطاسيون قديم هذه ميز ان دو لاكسيون باغ لا لاتر اس سيت مكان اللي كتعطي ان الموتور سيشتغل ميز ا زيرو دو لاكسيون بوغ لا لاتر ار ريزيت ريزيت هنايا مثلا هنا 22 اس سيت ام ان يعني ميز ان S, l'ancienne représentation. L'action M1 est active aux étapes 21 et 23 et 24. Maintenant, un homme ne veux pas mettre ici S, M1 ici et mettre S, M1 ici et revenir à l'étape initiale. Je veux seulement mettre ça. Donc, l'action M1 est active aux étapes 21 et 24, l'action là active aux étapes 21 24 22 23 et 24. ما يخدمش يوصل هنايا يعني غير دوك لي طاب انيسيال مثلا هنا سات اكسيون ميموريزي باغ بوغ دوني لا ميموار او بروغرام ام تساوي ام دو بوان تساوي ان ايتيكال ان لو موتور تورن. Mais si je ne veux pas l'arrêter, je lui donne un 0. Yani le moteur va fonctionner à l'étape هذه ولكن هذه ما غتخدمش. Cette action ne travaille pas. C'est ça. Attention. Hna 22 M, c'est-à-dire M1. Action numérosée, deux points est égal à 1. Le moteur travaille. Et le deuxième moteur travaille. Le troisième moteur, mais le quatrième moteur ne travaille pas parce que je lui ai donné M1, 2 points, est égal à 0. Ratio 0. Il a dit, il y a une action numérisée. Action ancienne représentation mise à 1, l'action pour la lettre 7, mise à 0, l'action pour la lettre 7. C'est-à-dire, il y a مثلا هاد لاكسيون ان ان اكتيف اوز ايتاب 22 24 يعني هنا الموتور غيخدم اس 7 ام 1 غتخدم 22 غتغفاي الموتور 21 23 24. مي اسي نو با تغفاي نيميرو 25 نو با تغفاي باسكو ميز ا زيرو دو لاكسيون بور لا لاتر ريزيت. هنا الطريقة الجديدة 21 ام 1 ام 1 دو بوان تساوي 1 يعني هنا بلا ما نبقى ندير هذا نكررها هنا وهنا بلا ما نبقى ندير هذه وهذه غيخدم هذا الموتور هذا ويخدم الموتور 23 ويخدم 24 ولكن هذا 25 ما غيخدمش لان انا عطيته ام اتيكالا ام دو بوان اتيليزر. اذا كانت ليطاب انيسيال يرجع من هنا يرجع ليطاب انيسيال ولكن هذا الموتور ما غيشتغلش ما يخدمش. سات اكسيون ميموريزي بوغ دوني اون ميموار او بروغرام ام دو بوان اتيكال ان الموتور تورن الموتور غيشتغل غيخدم لان ام دو بوان تساوي 1 هنايا وغتخدم تا 23 و 24 ويوصل هنايا ويدوز ليزر بينيسيال.
هنا مي سي جو نو فو لاغيتي جو لوي دون ان ان دو بوان ايتيغال زيرو. هاد الموتور لن يشتغل هادي تعطيه ذاكرة. دونك هادي هي اكسيون ميموريزي ذاكرة. تعطي ال لا ماشين ذاكرة. والسلام عليكم ورحمة الله وبركاته. مهمة هاد الموتور هذا غيبقى يدور ما غيتوقفش لانه دائما لان ام قالت لي قلت ليه اكسيون ميموريز على واحد الميموار مثلا من هنا ام دو بوين ايتيغال ان فوالا هاد الموتور غيبقى يدور غاتورني توجور وغيخدم هذا وغيخدم هذا ويرجع لايطاب انيسيال ويبقى ديما هذا يدور وهذا ما غيدورش لان علاش ام الموتور ما تنطيحش ايتيغال زيرو سو موتور ما ستوب Il ne va pas stopper, il doit toujours travailler parce que je lui ai donné un mémoire. M, deux points est égal à 1. Mon moteur va travailler toujours, sans arrêt. Ensuite, il va travailler celui-là, il va retourner à l'étape initiale. Assalamu alaikum wa rahmatullah.